اوم سائين رام تمام سهڻي صبح هڪڙو ماڻهو قبرستان جي پاسي مان لنگهندو هو ته ڏسندو هو هڪڙو ماڻهو هفتي کان روز صبح اچي ڪري هڪڙي قبر تي جام زور سان روئيندو هو. چيائين ڏسان پڇان هن کان آهي ڇا؟ ٿورو ويجهو وڃي هن جي ڳالهيون ٻڌي ٿو چئي ٿو تنهنجي وڃڻ کان پوء منهنجي زندگي صفا نرڪ ٿي پئي آهي. هميشه مون کي سوسائيڊ جا خيال پيا اچن. ڪاش تون نه وڃين ها ته منهنجي اها حالت نه ٿئي ها. ته ان ماڻهوء کي جام ڌڌڪو ٿو لڳي چئي ٿو هن جو ڪو خاص دوست ٻوست هوندو جنهن جي لاء هن کي ايترو پيار آهي ڪري هن کان وڃي پڇيس ٿو ڀئي ڳالهه ته ڪر ڀئي ڇا آهي تنهنجو ايڏو ويجهو عزيز هو يا تون ايڏو دکي ٿي ويو آهين ڪري مان توکي چئن ڏينهن کان ڏسان ويٺو تون اچي چئي ٿو منهنجو عزيز وزيز نه هو منهنجو جو پهريون گهوٽ هو.